تقولش ان الجيش صفين، هذه معلومه مش عارف. يعني انت مستحسن الضربه من اي كانت يعني. ايوه حتى كان ضربنا احنا نقول ضربنا احنا. لا ولو الجيش اكيد الجيش ما يشحد شيء يعني، لكن هو حسب المعلومه انهم هم اكيد تكوا في بعضهم فطقوا قذيفه في رقصه. ان شاء الله كيد النحر. نعم نعم نعم. يا اخونا فرج العقيلي وش تحكي لنا على العشر الاواخر واجواء التسوق وشراكه؟ يا رسول الله اي الجهاد افضل؟ قال ان يعقر جوادك I'm not
Rallonger un petit peu l'épisode. On peut rallonger, mais ouais, la fille était pas chaud. Oui, oui, tout à fait, oui. Et c'est qui le réalisateur? J'ai ramé, hein, les amis. Oh là là, j'ai ramé de chez ramé, hein.